وحل عقدة من لساني يفقه قولي مهدوره مجبوره أي سيد عالم مهدوره مجبور ہو سید عالم دیدار دیدار دکھاتے نہیں آواز سنا دو میں صورت یوسف کو نہیں چاہنے والا میں صورت یوسف کو نہیں چاہنے والا میں قائس کے مانند نہیں عاشق لیلا عاشق مانند نہیں عاشق لیلا میں عاشق مولا ہوں میرا عشق دوانا میں عاشق مولا ہوں میرا عشق دوانا یہ جملہ جہاں جس کے تجلی سے اجالا جملہ جہاں سکت کا سے اجالا میں دور ہوں مجبور ہوں اے سید عالم میں دور ہوں مجبور ہوں اے سید عالم دیدار دکھاتے نہیں آواز سنا دو دیدار دکھاتے نہیں آواز سنا دو میں سورت یوسف کو نہیں چاہنے والا میں صورت یوسف کو نہیں چاہنے والا میں قیس کے مانند نہیں عاشق لیلا میں کیسے کے مانند نہیں عاشق لیلا میں عاشق مولا ہوں میرا عشق دوانا میں عاشق مولا ہوں میرا عشق دوانا یہ جملہ جہا جس کے تجلی سے اجالا یہ جملہ جہاں جس کا تجلی سے اجالا الحمد لله الحمد لله الذي خلق الانسان وكرم وعلمه من البيان ما لم يعلم فسبحان الذي لا يحصى امتنانه باللسان ولا بالقلم ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له لا ضد له ولا ند له ولا مثل لا ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا ومولانا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأصحابه وبارك وسلم وبارك وسلم تسليما كثيرا كثيرا ارسله بالحق بشيرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا اللهم صل على محمد النبي الامي امي وعلى, وعلى اله وسلم تسليما وبعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم انشكر لي صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم وَنَحْنُ وَلَا ذَلِكَ لَمِنَ الشَّاهِدِينَ وَالشَّاكِرِينَ وَالذَّاكِرِينَ وَالْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني. رب زدني علما. رب زدني علما. رب زدني علما رب يسّر ولا تعسر وتمم علينا بالخير میں عالم میں دور ہوں ہو, اے سید عالم دیدار دکھاتے نہیں آواز سنا دو دیدار دکھاتے نہیں آواز سنا دو میں سورت کو نہیں والا میں سورت یوسف کو نہیں چاہن والا میں قیش کے مانند نہیں عاشق لیلا میں قیس کے مانند نہیں عاشق لیلا میں عاشق مولا ہوں میرا عشق دوانا میں عاشق مولا ہوں میرا عشق دوانا جملہ جہاز سے اجالا ای جملہ جہاز تجلی سے اجالا لا الہ الا اللہ لا إله إلا الله، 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 لا إله. لا إله إلا الله، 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 لا إله إلا الله،لا الله لا اله الا الله لا اله الا الله لا اله الا الله لا اله الا الله لا اله الله لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله محمد رسول الله صلى الله উত্তর বাইতুর রহমান জামে মসজিদের উন্নতি কল্পে আয়োজিত পঞ্চম বার্ষিক তফসিরুল কুরআন মাহফিলের আজ তেসরা ডিসেম্বর দু হাজার চব্বিশ মোতাবরাকি মজলিসের সম্মানিত সভাপতি দুই নাটি কুমরুলি ইউনিয়নের সাবেক মেম্বার জনাব মোহাম্মদ আব্দুর রশিদ আকন্দ সাহিব আজকেরি মাহফিলের সম্মানিত সহসভাপতি বিশিষ্ট দলিল লেখক জনাব মোহাম্মদ আক্তার হোসেন তালুকদার সাহেব

دیدار دکھاتے نہیں آواز سنا دو دیدار دکھاتے نہیں آواز سنا دو میں صورت یوسف کو نہیں چاہن والا میں صورت یوسف کو نہیں چاہنے والا میں قیس کے مانند نہیں عاشق لیلا میں قیس کے مانند نہیں عاشق لیلا میں عاشق مولا ہوں میرا عشق دوانا میں عاشق مولا ہوں میرا عشق دوانا ای جملہ جہاج سکت جلنی سے اجالا ای جملہ جہاج سکت جلی سے اجالا میں دور ہوں مجبور ہوں اے سید عالم میں دور ہوں مجبور ہوں اے سید عالم دیدار دکھاتے نہیں آواز سنا دو دیدار دکھاتے نہیں آواز سنا دو میں صورت یوسف کو نہیں چاہنے والا میں صورت یوسف کو نہیں چاہنے والا میں قیش کے مانند نہیں عاشق لیلا میں قیس کے مانند نہیں عاشق لیلا میں عاشق مولا ہوں میرا عشق دوانا میں عاشق مولا ہوں میرا عشق دوانا یہ جملہ جہا جسک تجلی سے اجالا یہ جملا جہا جسک تجلی سے اجالا الحمدللہ الحمد لله الذي خلق الانسان وكرم وعلمه من البيان ما لم يعلم فسبحان الذي لا يحصى امتنانه باللسان ولا بالقلم ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له لا ضد له ولا ند له ولا مثل لا ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا ومولانا ومولانا محمدا عبده ورسوله صلى صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأصحابه وبارك وسلم وبارك وسلم تسليما كثيرا كثيرا ارسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم. صَلِّ عَلَى مُحَمَّدٍ النَّبِيِّ الأُمِّيِّ وَعَلَى, وعلى آلِهِ وَسَلِّمْ تَسْلِيمًا وبعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أن اشكر لي ولوالديك <سؤال> إلي <سؤال> المصير صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن ولا ذلك لمن الشاهدين والشاكرين والذاكرين والحمد لله رب العالمين سبحانك لا علم لنا الا ما علمتنا ان إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني واحلل عقدة يفقه قولي ربي زدني علما ربي زدني علما رب زدني علما رب يسّر ولا تعسر وتمن علينا بالخير मैं हो, हो, ऐ सैद आलो म दूर ऐ सैयद आलो दीदार दाते नहीं आवाज़ सुन दो دیدار دکھاتے نہیں آواز سنا دو میں کو نہیں والا میں سورت یوسف کو نہیں چاہن والا میں قیش کے مانند نہیں عاشق لیلا میں لس کے مانند نہیں عاشق لیلا میں عاشق مولا ہوں میرا عشق دوانا میں عاشق مولا ہوں میرا عشق دوانا جملہ جہاز جلسالا جملہ جہاز تجلی سے اجالا لا الہ الا اللہ لا اله الا الله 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 إلا الله لا إله لا إله إلا الله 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 لا إله চরিয়াকান্দিপাড়া উত্তরপাড়া বাইতুর রহমান জামে মস্কিদের উন্নতি গল্পে আয়োজিত বার্ষিক তফসিরুল কুরআন মাহফিলের আজ তেসরা ডিসেম্বর দু হাজার চব্বিশ মোতাবরাকি মজলিসের সম্মানিত সভাপতি দুই নং ওয়ার্ড হাটি কুমরুলি ইউনিয়নের সাবেক মেম্বার জনাব মোহাম্মদ আব্দুর রশিদ আকন্দ সাহেব আজকেরি মাহফিলের সম্মানিত সহসভাপতি বিশিষ্ট দলিল লেখক জনাব মোহাম্মদ আক্তার হোসেন তালুকদার সাহেব আজকে এই মাহফিল এ সম্মান অতিথি হাটি লিওন